محبتن جو ماڳ. جيڪڏهن تون فصل مقادي تي نه کڻين ها نه، ٿي سگهي ٿو بس ٿئي ها، تو به مجيري کان اٺاس کڻي سڀني جي ڀاڳن تي لت ڏئي ڇڏي. اما تون اهو سوچ ته مجيري کي مٿان 3000 ڪيئن ڏينداسين؟ اي اما، پڻهين جي ڪمن جي خبر ڪانه اٿئي، جي رڍن جا پئسا کائي وين، هي به ڪندو اهو دڦ. تون به واقعي اٺ ڪتابن جا پڙهيل هوندين، اٺ ڪتابن جا، پر اسان وارو جيڪو مجيري اٿئي نه، پورا اڍائي درجا پڙهيل اٿئي، اڍائي درجا. هو ڪڏهن به غلط ڳالهه ڪونه ڪندي. ها. ۽ مون کي ڳالهه ته ٻڌاء هڪڙي، ها، جيڪا اسان کي تون واٽالا جي ماني ڏيندين. مائي ڍڳڻي، واٽالا جي ماني ته ڏيندا آهيون، ٿورو ٿورو ئي ٿپيندا آهيون. اسان جي ڇوڪري به آهي، پر نازان ڏاڍي ستوري ڇوڪري آهي ۽ سڄو گهر جو بار پنهنجي مٿي تي کڻي ويٺي آهي. بيبل هڪڙي ڳالهه ڪئين، رانجهڻ سان نه ان نازان جي شادي ٿي وڃي، پوء ته واهه جي جوڙي لڳندي. ڇڏ هاڻي انهيء ڪم ڪار کي، چانهه جا ٻه ٽي ڪوپ ڪاڙهي ڏي. هڪ ڏڪار، ٻيو گهڙي گهڙي تنهنجي چانهه چانهه چانهه، ڪانهي چانهه، هل. چانهه جو جنهن ۾ تپ چڙهي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.